السلام عليكم، ان شاء الله تكونوا بخير في احسن الاحوال. مرحبا بكم في فيديو جديد على قناتي منوعات جزائرية ديزاد. فضلا منكم like للفيديو واشتراك في القناة. ما تنساوش صلي وسلموا كامل على رسول الله، اللهم صلي وسلم وبارك على سيدنا محمد. فيديو اليوم راح نشوفوا مع بعضنا واش كاين جديد في الاحذية النسائية، نعرفوا الموديلات الجديدة اللي راح تدور في الاسواق، وشنو هي السلعة اللي دخلوها، واحذيه يعني احذية الموسم 2025 2026. رانا في فصل الخريف ومقبلين على فصل الشتاء، اكيد احذية الموسم راها دخلت لسنه 2025 2026، ربي يلحقنا ان شاء الله بخير. شوفوا لي الموديلات شحال باهين وانيقين، ما شاء الله. دخلوا احذية نسائية روعه تحفة في لبستهم، تشكيلات فخمة وانيقه. الموديلات هادو يرضيو كل الاذواق، يعني كل وحده واش تحب تلبس تلقى، ويبقى اللبس اكيد اذواق. شوفوا لي هاد les bottes شحال روعه وتحفه في لبستهم، شحال فخمة وانيقه. اكيد دوكا رانا مقبلين، رانا في فصل الخريف، يعني في la saison تاع الخريف، رانا داخلين ومقبلين على الشتاء ان شاء الله. اكيد لازم احذية توالم هذا الفصول. الفيديو هذا راح نهزو منه فكرة على الجديد وعلى الموديلات ال tendance والموديلات الرائجه والاحذيه النسائية اللي راها في الاسواق، هكذا اللي حابة تشري ولا اللي حابة تنسق مع لباسها تعرف واش ممكن تلقى في الاسواق. كاين نشوفوا هاد التنسيقات تاع ال bottes وال sac ما شاء الله. واكيد يبقى اللبس اذواق، كل وحده واش تحب تلبس، كل وحده واش يخرج عليها. هذا الفيديو فقط يعني عبارة عن تشكيلات، عبارة عن موديلات للاحذيه النسائية، هكذا نتعرفوا على الموديلات ونتعرفوا على احذية الموسم 2025 2026. الموديلات هذو كلهم روعه ما شاء الله، يرضيو كل الاذواق، اكيد راح يعجبوكم. هكذا هذا الفيديو ان شاء الله يفيدكم، اكيد تتعرفوا من خلاله على احذية الموسم. نقول لكم كملوا الفيديو للاخير، ما تنسونيش like للفيديو واشتراك في القناة. نتلاقاو ان شاء الله في فيديوهات اخرى ومع اشياء اخرى باذن الله. دمتم في امان الله، سلام.